أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ابن ناو خدای پر دلوان کار. سورة أنزلناها وفرضناها وأنزلنا فيها آيات بينات لعلكم تذكرون. اف سورتك مزنش قرآن ما اینا یخاره و کار اب احکامت وی فرکریه و ما دلیل تشکرت دا اینا نخاره دا بلکه هن بیرا خلوان آیتا بیننوه و کاری پی بکن. الزانية والزاني فاجلدوا كل واحد منهما 100 جلدة ولا تأخذكم بهما رأفة في دين الله إن كنتم تؤمنون بالله واليوم الآخر وليشهد عذابهما طائفة من المؤمنين. اگر جنا نشیکری و میره جن اینای زنای بکن جزای هر ایک جوان 100 جلدت بقامچیه نه و ده سنت ده هاتیه که ده گلوان جلدا او ساله که ده اینا نفی کرنجی و ده جزادان وان ده بلا دله هوا پیوه نبت که وان جزا ندن یان جزای وان سفک بکن اگر هوا باوری بخوده و روژا دیماهی هبت و این کاری بشریعت اسلام بکن و دمهین وان جزا دن بلا هجماره که خودان باور آماده ببن دا او پاش و بچن و عبرته که بخوشه ببینن. الزاني لا ينكح إلا زانية أو مشركة والزانية لا ينكحها إلا زان أو مشرك وحرم ذلك على المؤمنين. میره زناکر اجبلی جنا زناکر یان جنا بط پاریس یا باوری بحرام بونا زنای نبت چه جنا مارنا کت و جنا زناکر اجبلی میره زناکر یان میره بط پاریس یا باوری بحرام بونا زنای نبت چه ظلام و مارنا کن و مارا کرن و السر خودان باورا یا هاتی حرام کرن و دلیل که اشکرایه که مارا کرنا جنا زناکر چنابت حتی او توبت کت و هر وصا چنابت مروف جنه بدت میر زناکر حتی او توبه بکت. والذين يرمون المحصنات ثم لم يأتوا ب4 شهداء فاجلدوهم 80 جلدة ولا تقبلوا لهم شهادة أبدا وأولئك هم الفاسقون. و اوید توانا کرنا زنای ابدی فهندک مروفت پاقش وطنن چه جنبن چه میر بی 4 شاهدت عادل شاهدایت گلوان بدن هین 8 جلداب قامچیا بدن نوان و چه جارا شاهدایی اوان قبیل نکن و اوان یتجبن امر خود در کفتین. إلا الذين تابوا من بعد ذلك وأصلحوا فإن الله غفور رحيم. بله هچی توبه بکت و پشیمان ببت و جبه بختی خوله و ببت و کارک چاک بکت هندی خوده گناه وی دیجه بت و دی رحمه ببت و توبه قبیل کت. والذين يرمون أزواجهم ولم يكن لهم شهداء إلا أنفسهم فشهادة أحدهم 4 شهادات بالله إنه لمن الصادقين. و اوید توانا کرنا زنای ابدی في جنت خوفتنن وان اجبلی خود چه شاهد السر گوتنا خو نبن
یا السروی او النک قاضی 4 جارا شهده بدد و بیجد خود شاهده که از ادوه گوتنا خدای راستگومه. والخامسة أن لعنة الله عليه إن كان من الكاذبين. والجارة بينجي اد سرف گوتن را نفرینه کل خوبکت و او هجای لعنت خدا ببت اگر او گوتن خدا یدرویم بت. ويدرأ عنها العذاب أن تشهد 4 شهادات بالله إنه لمن الكاذبين. وبشهددانا وی جن هجای جزادانت بت كوبر لي باراندنا حتى مرنيا وبهند اف جزايا اجسر راد بت كو او 4 جارا شهده بدت برانبر شهده ميرخو كو او ظلامت قوتنا خدای دروینا دم او اب الزناي گناه بار كري. والخامسة أن غضب الله عليها إن كان من الصادقين. و دی سر و گوتنه را جارا پنجه نفرینه که الخو بکد که او هجای غضب خودیه اگر میروید گوتنه خدای راستگو بد و دی حالتی دا هر دو دی جک اینه جدا کرن. ولولا فضل الله عليكم ورحمته وأن الله تواب حكيم. و اگر رحمه خودی و قنجیاوی السر هوانه با گلی خودم باورا ويف شريعتا بوجنو ميرا داناي او دا ابساري وان ايت ايوان نفرين بيل خوكري وهندي خدايا توبة ورگيري ويا يتوبة بكاتش بانيتوي ود شريعتا خدايا كاربنا جها. إن الذين جاءوا بالإفك عصبة منكم لا تحسبوه شرا لكم بل هو خير لكم لكل امرئ منهم ما اكتسب من الإثم والذي تولى كبره منهم له عذاب عظيم. هندي اون يذكرترين درو كري كو گناه بار كرنا ديكا مسلمان عائشة بو خود جرازيبت اب تاوانا كرنا خرابيه او کومکش هوا بخونه گلی مسلمانا این حسب نکن گوتنا وان بو هوا خرابه بلکه او بو هوا باشیه چونکه او بو اگر اشکرا بونا پاقجی و بگناهی دیکا مسلمانا و بلند بونا ناوی بو هر کسی که ابوی دروی آخفتی جزایوی اش گناهی هیا و او بار مزن وی دروی ابستوی خواه گرتی و عبدالله کره اوبی کره سلولیه لعنة خود لبن عذابك مظن الآخرة بوي هيا ومانا هرو هرا اتنزمترين درجة آجريدا. لولا إذ سمعتموه ظن المؤمنون والمؤمنات بأنفسهم خيرا وقالوا هذا إفك مبين. بلا جنو میرد خودان باور هزرا باش اج ایکو دو کر با دمیوان گوهل وی دروا مازم بوی و گوتبان او دروا که اشکرایا اد در حق عایشه دا خود جرازیبت هاتیه گوتن. لولا جاءوا عليه ب4 شهداء فإذ لم يأتوا بالشهداء فأولئك عند الله هم الكاذبون. اوید افدراوه کری بلا 4 شاهدت عادل السر گوتنا خو اینا بان و کوان افچنده نکری اول نک خود اتدراوینن. ولولا فضل الله عليكم ورحمته في الدنيا والآخرة لمسكم فيما أفضتم فيه عذاب عظيم. و اگر جبرقنجیا خود السر هوانا با و او دلووانیا وی اب هوا بری کت دین و دنیای داهین پارستین و لذت عذاب دانا هوا دانا کری و توبا وان قبیل کری توبا کریج هوا اجبروی یا هوا گوتی
عذابك مازن دا بسر هوا دايت. إذ تلقونه بألسنتكم وتقولون بأفواهكم ما ليس لكم به علم وتحسبونه هينا وهو عند الله عظيم. دمهين فيدرا ومازن ورد گرنو بازمانت خوفت گوهزن و او گوتنا که نیا حقا و هوا چو زانین پینینن و اواب و هوا چه نابد گوتنا نحقیه و گوتنا بزانین و هین هزرد کن که او تشتکی سفک و بچی که و او بخولنک خوده مازنه و گفک مازنت وی چند ده هیا که مروف نحقیه بلاف بکد. ولولا إذ سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم. ودم هوا او جهل بوي بلا هوا گوتبا بو مچنابتن ام وی دراوی بیجین پاکی بوتبت ای خدا اش گوتنا وی چنده ات در حقا کابانی پیغمبریتا محمدی دا صلاف لبن و افدروا ادگونه جزای خدا یا مزنه. يعظكم الله أن تعودوا لمثله أبدا إن كنتم مؤمنين. خده بیرا هوا اد این توا و هوا پاش بد کوهین جارا کادیل کارک دیه و کیفی بزفرنوا اگر هوا باوری پوی هیا. ويبين الله لكم الآيات والله عليم حكيم. و خداوان آیتا بو هوا اشکرت کت ایت شیرت و احکامت شرعی تدا و خدا بکریارت هوای پرزانایا و د شریعت خدای کاربنا جها. إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون. هندي أون يتحست كان كريتيت نف مسلمان دا بلاف ببت ات الدنيا دا عقوبة قذفه و جلك بلاي دي بوان هنا والآخرت اگر او توبه نكن عذاب اگری بوان هيا و خود بتنه دروانت زانت و هي نزانن. ولولا فضل الله عليكم ورحمته وأن الله رؤوف رحيم. و اگر قنجیا خود السر و نبا يتبلاف کرنا في دروي ربوين و دلوفاني اوي اپوان نبا و کو خود مهربان دلوفان کاره وی اف احکام و شیرت اشکرانت کرن و دا لزه ات جزادان وانداکت یت به امریاوی کری. يا أيها الذين آمنوا لا تتبعوا خطوات الشيطان ومن يتبع خطوات الشيطان فإنه يأمر بالفحشاء والمنكر ولولا فضل الله عليكم ورحمته ما زكى منكم من أحد أبدا ولكن الله يزكي من يشاء والله سميع عليم. أي أوت باوري بخود إنا يودي كفتنا پیغمبری وی کری هین بدی فريكت شيطاني نكفن و هچی بدی فريكت شيطاني بكفت هندي او فرمان بكارت كرت و خرابت كت و اگر جبر قنجيا خود لسر خودم باورا نبا و دلوواني اوي اپوان كسك جوان اج پیساتيا گناه خو پاقج ندبو بل خوده اج قنجيا خو وی پاقجت كت يوي بفت و خوده گهدر گوتنت هوايا و بأنيتو كارت هوايا پرزانايا. ولا يأتل أولو الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى والمساكين والمهاجرين في سبيل الله
وليعفوا وليصفحوا ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم. وأوت خدان سراتي ات ديني دو برفرهي ات مالي دا بلا سيند نخون كو هاري كاريا مروفت خويت هجارو بيتوي ومشختيا نكن ونفقه ندنوان اجبروي گناه وان كري وبلاو الخلت يوان ببورن وان جزا ندن اري ما هوا نفت كو خود الهوا نگرت في جاهين الوان نگرن و خود باش گناه جبر بو بنيت خو و يدلو وان كارا ابوان و فا پالدانك بوما كو هم ات دل فره بين والخلتيا ببورين. إن الذين يرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرة ولهم عذاب عظيم. اندی اون ید تاوانا زنای ابدیف جنت پارستی و خودان باور و بی آگه و خرابینه هاتی سردلی وطنن او ات دنیای و آخرت دا اجدلو وانیا خود ات درکرینه و عذابك مظن اد آگیر جهنم دابوان هيا و اف آیت دلیل لسر کفر هر کسکی خبر بجتا جنککا پیغمبری صلاف لبن یانجی ببختی که بدیف ایکشوان فنه. يوم تشهد عليهم ألسنتهم وأيديهم وأرجلهم بما كانوا يعملون. او عذاب الرجا قيامتي دم ازمانت وان شهدي لسر گوتنت وان دن و دستو بيت وان شهدي لسر كريارت وان دن. يومئذ يوفيهم الله دينهم الحق ويعلمون أن الله هو الحق المبين. الفي خود جزايوان بالدرستي و بالدادي ديدتوان و الویجه مظن او دزانن که هندی خودیا او حقی آشکرا یه که هندی دندکه که زورداری الکسی نکد. الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات والطيبات للطيبين والطيبون للطيبات أولئك مبرؤون مما يقولون لهم مغفرة ورزق كريم. هر پیسیه که هبت اش جنو میرو گوتنو کریارا او بابتی تشت پیسه و یه هجایویه و هر پاقجیک اش جنو میرو گوتنو کریارا او بابتی تشت پاقجه و یه هجایویه و جنو میرت پاقج اجوه خرابیت برینه یا مرووت پیس ابدیفوان وطنن لبورینه کش خوده بوان هیا و گناهت وان هم یا وگرت و رزقه که به بها بوان اد بحشت دا هيا. يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها ذلكم خير لكم لعلكم تذكرون. ای اوید باوری بخود اینایو دی کفتنا پیغمبری وی کری اجبلی مالت خوهین نچنه اد چو مالت دیوه حتی هین دستیریش خدان مال ادخازن و صلاوت کنه و رنگ صلاو وکی اد سنت داهاتی اویا صلاو الوبن بمجور اف دستیریه بو هوا چیتره دا بلکه هین بکرنوه فرمانت خود البیره خوبینن و گهداریاوی بکن. فإن لم تجدوا فيها أحدا فلا تدخلوها حتى يؤذن لكم وإن قيل لكم ارجعوا فارجعوا هو أزكى لكم والله بما تعملون عليم. بجا اگرهین اتمالت واندا کسی نبینن نچ نجور حتی ایک هب دستیریه بدت هوا و اگر او دستیریه ندت و بیجت هوا بزفرن هین بزفرن و این اخنا کراس شرمه و زفرین هنگی بو هوا پاقج تره چونکی هندک حالت یت هین
مروی نوید کس مروی تیدا ببیند و خود بکاره هیند کن یه پرزانایه و او جزای هر ایکی الدیف کاروی دیدته. ليس عليكم جناح أن تدخلوا بيوتا غير مسكونة فيها متاع لكم والله يعلم ما تبدون وما تكتمون. بله چگونه هل سرهوانینه که هم به دستیری بچنوان مالت بو هنده کسی تایبت نهاد بنا ترخان کرن بلکه بو هر کسی که پیتوی هات بنا درست کرن وکی وان مالا ید بو وقفه لسرکا هاتینه چه کرن و مفا بو هر کسی که پیتوی توانده هیا و دخواستان دستیری دالوان جها زحمت هیا و خود کارت هوا ید اشکرا و شارتی ادزانت. قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون. تو ای پیغمبر بجا خودم باورا بلا او چاوت خو اجوی تشتی بگیرن یه بوان حلال نبت اج جن و عورتا و بلا او نامیسا خوش حرامی بپارزن اوه بوان پاقجتره هندی خودیا بکار اوت کن یه شارزایا. وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن إلا ما ظهر منها وليضربن بخمرهن على جيوبهن ولا يبدين زينتهن إلا لبعولتهن أو آبائهن أو آباء بعولتهن أو أبنائهن أو أبناء بعولتهن أو إخوانهن أو بني إخوانهن أو بني أخواتهن أو نسائهن أو ما ملكت أيمانهن أو التابعين غير أولي الإربة من الرجال أو الطفل الذين لم يظهروا على عورات النساء ولا يضربن بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. و تو بیجا جنت خودم باور بلا او چاوت خوش حرامیه بگیرن و نامیسا خوش تشت حرام بپارزن و بلا او خمل و خیزا خو بو ظلام آشکرا نکن و هندی شوان بیت بلا او وشیرن او جلک تینا بن یتب سر و ادکانا برخو اگر چه فتنه جه چه نبن و بلا او درسو کت خو بسر پستی و برسنگ خدا بردن دا باش بین ستاره کرن و بلا او خمل خویا وشارتی بو کسیش بلی ظلامت خو آشکرا نکن چونکی بوان درسته اوی ببینن یا خلکی دی نبیند و هندکش خملوان وکی دیمی و ستوی و دستا و زندکا درسته بو بابتوان و خزیرتوان و کرتوان و نفسیتوان و برایتوان و برازایتوان و خارزایتوان و جنکت مسلمان نیت کافر و عبدتوان وان ظلامت هوجی جنکا نبن و زاروکت بچیک ایت نگهشتی و چش عورتا نزانن بو وان درسته هندکش خمل جنکی ببینن و دم جن پریوت چن بلا پیت خل عردی ندن دا دنگ خملوان یا وشارتی و کی دنگ خلخالا نیتا گهلبون و هین گلی خودم باورا اب زفرنا گهداریا خدای خو
ادوی تشتیدا یوی فرمان پیل هواکری اج سالوخت جوان و اخلاق باش وان اخلاق بهلن يدخل كي جاهلية تذكرن اج سالوخت و اخلاق بخير دا بلكي هن خير الدنيا و آخرته ابدست خوذا بينن. وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنهم الله من فضله والله واسع عليم. وهن مروفت بيجنو بمر يت آزات و يد چاك اجبن يت خو جنه بو بيننو مارا بكن اگر اوه بو خو پاراستن حسب كت جنه بينت يه هجار بت خوده اج رزق خو يه برفره دوی دولمند كت و خوده يه قنجي مزنو برفرها و بحال بنيت خو يه پرزانايا. وليستعفف الذين لا يجدون نكاحا حتى يغنيهم الله من فضله والذين يبتغون الكتاب مما ملكت أيمانكم فكاتبوهم إن علمتم فيهم خيرا وآتوهم من مال الله الذي آتاكم ولا تكرهوا فتياتكم على البغاء إن أردنا تحصنا لتبتغوا عرض الحياة الدنيا ومن يكرههن فإن الله من بعد إكراههن غفور رحيم. و اویدش فقیریه یان اجبر هر اگر کادیا هبت نشن جنبینن بلا خود همان پاقش بکن و خوش حرامیه بدن پاش حتی خودش قنجیا خوان زنگین بکد و او بشن جنبینن و او عبد و جاریت خازن برانبر هندک مالی خوش خدانت خوب بکرن یا لسر خدانت وان او البروی چنده بین اگر واندید خیرکا اتوانده هی و بعقل بن و بشن خوب خدان بکن و لسر وان و لسر خلکی دجی اوه اب مالی هاری کاریوان بکن و بو هوا چنابت هین کتکی الجاریت خوب بکن و او خرابیه بکن دا مالی بو هوا بینن و چاوا هین وی چنده دیکن وان دهمن پاقجید وید و هین قبیل ناکن و هچی کتکی الوان بکت دا او زنای بکن هندی خوده پشتی وی کتکیا الوان ادئیتا کرن باش گناه جبر بوان و ید دلووان کار بوان و گناه السروان ید کتکی الوان ادکن. ولقد أنزلنا إليكم آيات مبينات ومثلا من الذين خلوا من قبلكم وموعظة للمتقين. وما براستي آيات القرآن يتحقي أشكرت كان ومثلكش بحث ملتت بري وشيرتك أو مفاي جيب ببينت يأجخد بطرست وخش عذابوي بدت باش بوهوا إنا نخاري. الله نور السماوات والأرض مثل نوره كمشكاة فيها مصباح المصباح في زجاجة الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم. خدای روناهی عسمانه و عردیه
او کاروان پریوت بد و بر خلکوان اتداتا هدایته او رونهیه و حجاب وی رونهیه اسمان و عرض و هر تشتکت ناف دهی اپوی روحن بوینه و کتاباوی و هدایتاوی رونهیه که اجوی و جا اگر رونهیوی نبا طاريدا كفنا سريك مثلا رونهيوي يا او بر خلقي اتداته و باوري و قرآن يا كد سنگ خدان باوري دا وكيوه كلكيه يا چرايك تدا وجا كلك رونهيوي چرايي بگرت و نهيلت بلاوه ببت و او چرا اد شيشه كدابت يا كوش زلالي خو وكيوه استرا گشبت يا وكي در و مراريا او چرا اجزیتا داره که پیروز بیت هلکرن کو داره زیتینه یا روش هلاتی ابتنه نبت کو ایواریا بتنه روش لبدت و یا روش آوائیجی ابتنه نبت کو سپیده بتنه روش لبدت بلکی الجهه که ناونجی بت نزیک زیتاوی اج زلالی خو او بخو گش بکت بری آگر بگهته و جا اگر آگر گهشته گلک گش بکتن روناهی السر روناهیه روناهیش برگشاتی زیته زیدباری روناهیش هلکرن آگری ادئت اوه مثلا هدایته ات دل خودان باوری دا و خود بریوی اتدات دی کفتنا قرآن یوی بوید و مثلا بمروفت اینت دا عقلی بخوجی بگرن و خود به هر تشتکی یه پرزانایه في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والآصال افرونا هي جش الهندك مزگفته هيا خود فرمان كريا كواو بقدر بكفنو بين آفاكرن وبخاندن قرآن والذكري ناويويل بيتا خاندن سپیدو ایوارا نویش بو خود لیت ایتا کرن رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار هندك ظلامن ان بازرگانی و نکرین و فروتن وان اج ذکر خود و کرنا نویجه و دانا زکات بو پیتویا مجیل ناکت او اش روژا قیامت ده ترسن یا کو دلت دا ات نافبرا هیوی و ترسه دا اد اینا ورگیران و چاف جیت دات اینا ورگیران بریوان ات مین تلهنده کانه ده چپ سریعت ليجزيهم الله أحسن ما عملوا ويزيدهم من فضله والله يرزق من يشاء بغير حساب دا خود جزای باشترین کارتوان بدته و جقنجی خو خیر الوان زیده کت و یه خود بوید او به هجمار رزقی اتدته و هند خیر اتدته و چجارا او کار او دکت هندی و خیر نبت والذين كفروا أعمالهم كسراب بقيعة يحسبه الظمآن ماء حتى إذا جاءه لم يجده شيئا ووجد الله عنده فوفاه حسابه والله سريع الحساب واوید کافری بخدای خوکری و پیغمبری وی دروین در خستی کریارتوان یتوان هزر کری الاخرت دمفای گهینوان وکی مروواینی و هاریکاریه وکی لیلانکیه او النیورویا وکی آوکی العردیت ایتا دیتن مروب تینی هزرت کت او آوه حتی دمه ادگهته ادزانت او نا آوه و جای کافر هزرت کت کریار توی دمفای گهی نوی بل دمت بتا روش قیامته او چه خیر جنابینت و دبینت خود البروی دانایه و ده جزایوی بدرستی دته خود یه حساب سفک و پلزه و جا بلا نظان نبیجن
جوانوی گیرو بو او هر دئت. أو كظلمات في بحر اللج يغشاه موج من فوقه موج من فوقه سحاب ظلمات بعضها فوق بعض إذا أخرج يده لم يكد يراها ومن لم يجعل الله له نورا فما له من نور. یان کریارت وان دیوکی وان طاریا بن یت بن دریای کا کرده هین پیلک اد سر دا هیا و د سر وی پیل دا پیلک دی هیا و د سر وی دا عوره کستیر هیا طاریت دجوارن هندک بسر هندک دانه اگر ایک دست خو بینت در نزیکش بر طاریه دجوار نبیند و جا کافرا طاریت شرکه و د سر دا چونه و کریارت خراب السر کم بوینه و هچی خود روناهیه که جی کتاب خو و سنت پیغمبر خو ندته او پیپ هدایت بکوید کسک نابت ویب هدایت بیند. ألم تر أن الله يسبح له من في السماوات والأرض والطير صافات كل قد علم صلاته وتسبيحه والله عليم بما يفعلون. رمتنا زانیه ای پیغمبر که هندی خودیه هر تشتکل عسمان و عردیش چکریا و طیر البلندیا چنگت خوفت کن و تسبیح وید کن هر چکریا کی خود نشاویدای کان چواد تسبیح خود کت و نویج بوی کت و اوی پرزانای و ی آگه داره به هر کاره که پرزدوانه که بکت تشتک جل بروی برزنابت و او دیوان سراوی چند جزادت. ولله ملك السماوات والأرض وإلى الله المصير. وملك عسمانا وعردي بو خود بتنيا دا صلاة أدوان دا بوية والزفرين الرجا قيامة بونكوية. ألم تر أن الله يزجي سحابا ثم يؤلف بينه ثم يجعله ركاما فترى الودق يخرج من خلاله وينزل من السماء من جبال فيها من برد فيصيب به من يشاء ويصرفه عن من يشاء يكاد سنا برقه يذهب بالأبصار. أرمات نديت يا كوهندي خديا عوري اتهاجوتا ويجهي يوي بفت پاشیوان کومت کت پشتی او بلاف بوین پاشیوان اتدانت سریک و جاباران اجوانت ات و او اجوان عورت هندی چی آیات مزن ترگت انتخاره و جاوه بوان اتبارینت یتوی بوین و جوان دیرت کت یتوی بوین الدیف حکمت خو نزیک روناهی و بریسیه یکو اد عوری ده هی اجد جواری خوان کورکت یت برخو اتدانیر. يقلب الله الليل والنهار إن في ذلك لعبرة لأولي الأبصار. وجنشانت شيانا خدية أو شوه و روجه ورد گرد اكل دي فيادي اد ات او بدرجي و كورتيا خوفه اد جيك جدانه هنديتوه چنده دايه دليلك هيا خدان ديتن عبرت بخوجت بينن. والله خلق كل دابة من ماء فمنهم من يمشي على بطنه ومنهم من يمشي على رجلين ومنهم من يمشي على أربع يخلق الله ما يشاء
إن الله على كل شيء قدير. و خودی هر تشتکی لسر عردی پریفت چتش آوه آفراندیه و آف بناخه آفراندناویه و جا اجوان خودان رحا هیا یل سر زکی خوب پریفت چت وکی مارا و جوان هیا یل سر دو پیا اد چت وکی مروفا و جوان هیا یل سر چارا اد چت وکی هندک حیوانتا و تشت خود بوید او اد آفرینت و اول سر هر تشتکی خودان شیانه. لقد أنزلنا آيات مبينات والله يهدي من يشاء إلى صراط مستقيم. ابراستی مد قرآن دا هندک نشانت آشکرایت اینای نخواره بر خلکیت دن حقیه و هچی خود بوید او بروی اتدات ریکا راست و اسلامه. ويقولون آمنا بالله وبالرسول وأطعنا ثم يتولى فريق منهم من بعد ذلك وما أولئك بالمؤمنين. و دوری ادبیجن مباوری بخوده و اپوه یا پیغمبر پیهاتی اینایه و مگهداریا فرمان وان کریه پاشی هندک دستک جوان پشتی هنگی پشت اتدن و حکم پیغمبری قبیل ناکن و او ند خودان باورن. وَإِذَا دُعُوا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ لِيَحْكُمَ بَيْنَهُمْ إِذَا فَرِيقٌ مِّنْهُمْ مُعْرِضُونَ. و اگر ادهفرکیت واندا اجوانها تخواستن او حکمی بکتاب خوده و بگوتنا پیغمبری وی بکن هنگی دستک کشوان ده پشت داد و حکم خوده و حکم پیغمبری وی قبیل ناکد هرچنده حقیه بگومان اوه. وَإِنْ يَكُنْ لَهُمُ الْحَقُّ يَأْتُوا إِلَيْهِ مُذْعِنِينَ. و اگر حقی الله وان بد او ده خوب دست امر پیغمبری و صلاف لبن بردن و پر رازی بن چونکی او تظانن پیغمبر حکمی بحقیه دیکد. أَفِي قُلُوبِهِم مَّرَضٌ أَمِ ارْتَابُوا أَمْ يَخَافُونَ أَن يَحِيفَ اللَّهُ عَلَيْهِمْ وَرَسُولُهُ بَلْ أُولَئِكَ هُمُ الظَّالِمُونَ. اگر پشدانا وان او نساخیا نفاقت دلت وان ده هیا یان او اد پیغمبرینی محمدی دا صلاف لبن بگومانن یان اگر ترسوان او کو خودو پیغمبروی حکمک زوردار بکن نخیر او اش حکم زوردار نترسن بلکی اگر او بخو زوردارن. إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون. و خودان باورت راست عادت وانا اگر ادهفرکیه دا او بو کتاب خود و حکم پیغمبری وی هاتنه دا خاص کرن اوی حکم قبیلت کن و دبجن مگوهلوی بو یا بو مهاتیه گوتن و مگوهداری وی کر یه بری ما دایا وی چنده و او اون یت افلح دیتی و دبحشتت خوشی دا بمرات کفتین. ومن يطع الله ورسوله ويخشى الله ويتقه فأولئك هم الفائزون. و هچیه ات امر و فرمانا دا گهداری خود و پیغمبری وی بکت و جدیماهیان نگهداری بترست و خوش عذاب خود بپارزت او اون ید خوشید بحشت دا ابدست خواه اد اینن. وأقسموا بالله جهد أيمانهم لئن أمرتهم ليخرجن قل لا تقسموا طاعة معروفة إن الله خبير بما تعملون. والدرية هندي جهاتي اب خود سيند خار اگر تو ای پیغمبر فرمان اب در کفتنا بو جهاده
الوان بکی او ده دیگلتا درکون. تو بیجوان اجدرو سینت نخون یا اشکرای گهداریا هوا بسب ازمانیه. هندی خودیا ابوی تشتهینت کن یشارزایا و او ده هوا سراوی جزادت. قل أطيعوا الله وأطيعوا الرسول فإن تولوا فإنما عليه ما حمل وعليكم ما حملتم وإن تطيعوه تهتدوا وما على الرسول إلا البلاغ المبين. تو ای پیغمبر بیجا مروفا هین گهداریا خود بکن و گهداریا پیغمبری بکن و جا اگر وان پشت دا همایل سر پیغمبری اوه وی بکت یا فرمان پیله هاتیه کرن و پیام بگهیند و یل سر همیا اوه وی بکن یا فرمان پیلوان هاتیه کرن و اگر هین گهداریا وی بکن هین ده این سر حقیه و بتنه یل سر پیغمبری اوه او ابگهاندن کاشکرا پیام خدای خوب گهینت. وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم وليبدلنهم من بعد خوفهم أمنا يعبدونني لا يشركون بي شيئا ومن كفر بعد ذلك فأولئك هم الفاسقون. خودی سوز بسر کفتن دایوان یت باوری اینای اجهوا و چاکی کرین و او ابجگری دیوان العرد بطپارسا دانت و دیوان الویری کتا خلیفه و جگر وکیوی ادگل پیشیت وانش خودان باورا کری و کو او دین وان یا او بوان پی رازی بوی کو اسلامه دی بنجه زال کت و پشتی ترسه او دی حال وان گوهرتو کتا تناهی اگر وان پرستنا خود بتنه کر و لسر گهدانا امروی من و چه شریک بوی چه نکرن و هچی پشتی وی جگری و تناهی و ظالبون و دس حالات کافر ببت و قنجیت خود و شیرت او اون یتجبن امر خود در کفتین. وأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الرسول لعلكم ترحمون. و هین بتمامی بکرنا نویج رابن و زکات بدنا کسید پیتوی و گهداریا پیغمبری صلاف لبن بکن دا بلکی خود دلووانی بهوا ببت. لا تحسبن الذين كفروا معجزين في الأرض ومأواهم النار ولبئس المصير. حتی هزرنک اوید کافر بوین ده خود اد عردی دا بیزار کن او اد شیطوان تبت و جه لزفرین وان الآخرت آگره و او پیس جه او اد زفرنه. يا أيها الذين آمنوا ليستأذنكم الذين ملكت أيمانكم والذين لم يبلغوا الحلم منكم 3 مرات من قبل صلاة الفجر وحين تضعون ثيابكم من الظهيرة ومن بعد صلاة العشاء 3 عورات لكم ليس عليكم ولا عليهم جناح بعدهن طوافون عليكم بعضكم على بعض كذلك يبين الله لكم الآيات والله عليم حكيم. ای اوید باوری بخود اینایو دیکفتنا پیغمبری وی کری هین فرمان العبد و جاریت خو بکن و
والزاروكت خجي اوت بالغ نبوين والدم هاتنه السي وقتا بلاو دستيريش هوا بخازن بري نویجا سپیده چنکی لوی دمیهین جلکت خو یت نوستنت دانن و جلکت روجت کنه برخو والدمهين جلكت خو النيفرو بو بين ودانه ات دانن و پشتی نویجا عیشا چنکی او دمین نوستنه اف هر سه دمه بو هوا دمت خو وشارتن و ستاره کرنینه والدم دی چنینه اگر او بی دستیری بینجور چنکی او ات هوجنه بیننک هوا و بو خدمت کرنه او بسر هوا دا اد این و وکی خود حکم خواستنا دستیری بو هوا اشکرا کری وصا او آیت و احکام و دلیلت دین خو بو هوا اشکرات کت و خود اپویتشتی پرزانایا یه چاکی خلکی تدابت و یه کار بنجه هتریو برنا کاری واندا. وَإِذَا بَلَغَ الْأَطْفَالُ مِنكُمُ الْحُلُمَ فَلْيَسْتَأْذِنُوا كَمَا اسْتَأْذَنَ الَّذِينَ مِن قَبْلِهِمْ كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ وَاللَّهُ عَلِيمٌ حَكِيمٌ. و اگر زاروکت هوا گهشتن جی بالغ بونه بلا او جی الهر گاو کوان ویا بین جور وکی مزنا دستیری بخازن و وکی خود توره خواستن دستیری بو هوا اشکرات کت وصا او آیتت خوب بو هوا اشکرات کت و خود پویتشتی پرزانایا یه چاکی خلکی تدابت و د شریعت خدای کار بنجه. والقواعد من النساء اللاتي لا يرجون نكاحا فليس عليهن جناح أن يضعن ثيابهن غير متبرجات بزينة وأن يستعففن خير لهن والله سميع عليم. او پیراجنت جبر جی خوی مزن رینشتین و دل خونا بنشی کرنه و چو ظلم جی دل خونا بنه اوان چو گناه السر نینه که هندکش جلکت خو بدانن و کیوی عبایب سر جلکا داد کنه برخو بی خملو خیزک البرخو بکن و اگر ویجی بکنه برخو بو ستاره و پاقجیه بوان چیتره و خوده گهدیر آخفتنت هوایه و بانیت و کریارت هوا یه پرزانایه. ليس على الأعمى حرج ولا على الأعرج حرج ولا على المريض حرج ولا على أنفسكم أن تأكلوا من بيوتكم أو بيوت آبائكم أو بيوت أمهاتكم أو بيوت إخوانكم أو بيوت أخواتكم أو بيوت أعمامكم أو بيوت عماتكم أو بيوت أخوالكم أو بيوت خالاتكم أو ما ملكتم مفاتحه أو صديقكم. ليس عليكم جناح أن تأكلوا جميعا أو أشتاتا فإذا دخلتم بيوتا فسلموا على أنفسكم تحية من عند الله مباركة طيبة كذلك يبين الله لكم الآيات لعلكم تعقلون. چو گناه السر خدان عذرا اجکوره و سقط و نخوشانینه و او هندک کارت واجب نکن و کی جهاده و هر تشتک السر جاوی بو کوری و پی بو سقطی و سخلمی بو نخوشی راوستد و چو گناه السر هوا بخوشی نینه گلی خدان باورا که هین خارن بخون المالت عیالت خو یان المالت بابت خو یان المالت دیکت خو یان المالت برایت خو یان المالت خوشکت خو یان المالت مامت خو
یان المالت متت خو یان المالت خالت خو یان المالت خالتت خو یان الوان مالت هین بدستیریا خدانا لبوین وکیل هندی او ند حاضر یان المالت هوالا و چو گناه کل سرهوانینه که هین پیک و یان جدا جدا خارنه بخون هجا اگر هین چونه ادهندک مالا و یت مروف لبن یان لینه بن هین بالصلاة و اسلام صلاف بکنه اکدو و بیجن السلام علیکم ورحمة الله وبركاته ين السلام علينا وعلى عباد الله الصالحين اگر کس الجور نبو و في الصلاة یا خود دانای و او یا بخیر و ویانت دلادت چینت و یا پاقجه و بگهداری خوشه و باشکرا کرنکا به وی رنگی خود آیت و رنشانت دین خوب و هوا اشکرات کت داهین تیب گهن و کاری پی بکن. إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله وإذا كانوا معه على أمر جامع لم يذهبوا حتى يستأذنوه إن الذين يستأذنونك أولئك الذين يؤمنون بالله ورسوله فإذا استأذنوك لبعض شأنهم فأذن لمن شئت منهم واستغفر لهم الله إن الله غفور رحيم. اما خودان باوریت درست اون یت باوری بخوده و پیغمبری وی اینای و کار به شریعت وی کری و اگر او دگل پیغمبری بن وی او بو کاره که مصلحت مسلمانات دا کم کر بن کسا که جوان ناچد حتی دستیریش وی نخوازد هندی اون یت دستیریش تدخوازن ای پیغمبر او اون یت بدرستی باوری بخوده و پیغمبری ویت اینن و جا اگر وان بو کاره که خود دستیریش تخواست تو دستیری بدوی یتا بوید جوان یتجبر عذره که دستیری خواستی و تو داخوازا جبرنا گناه بوانش خوده بکه هندی خوده یا باش گناه جبر گناهت بنیت خوی توبه کره و بوان یدلوان کاره. لا تجعلوا دعاء الرسول بينكم كدعاء بعضكم بعضا قد يعلم الله الذين يتسللون منكم لواذا فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم. دمهین گلی خودان باورا گازی پیغمبر خود ادکن نبیجن ای محمد و نبیجن ای محمد کر عبداللهی و که هین گازی اکودت کن بله قدری وی بگرن و بیجن ای پیغمبر خوده اپراستی خوده وان دریات نیاست یتبدزی و بدستیری اجدیوان پیغمبری صلاف لبن درد کفن هندک جوان خوب هندک آفد گرن و جا اویت به امریا پیغمبر خودت کن بلاش هنده بطرسن و فطنک و نخوشی بسروان دا بیت یان عذابک بیش و نخوش الآخرة بجهتوان. ألا إن لله ما في السماوات والأرض قد يعلم ما أنتم عليه ويوم يرجعون إليه فينبئهم بما عملوا والله بكل شيء عليم. نهر تشتكي العسمان و عردي ملك خديا اپراستی زانینوی دور الوی تشتی گرتیا یهینت کن و روژا بنی بونکویت زفرن الآخرته او بحث کاروان بوانت کت وان سرا جزاد داد و خوده به هر تشتکی پرزانایا حال وان و کاروان البروی برزنابت.